Serxweşiya pismamê xwe. Serxatira serguvendiya birayê Lezgîn çavê min ku savan. Gelek sipas her bijîn. Birayê Zavayî hevalê Imran serxatira mêvanê Çemanê û Gelejêrê. 100 milyon kene diyarî gelek spas her bijîn. Hevalê Sîpan, Sîpanê Cidiyê Hecî Şekir. Serxatra serguvendiya birayê Lezgîn. Xêrhatina xalê xwe Egîd. Cemaeta Goyiyan û cemaeta Spêrtiyan tevayê mêvanan gelek spas her bijî. Birayê Yılmaz, Yılmazê Cembelî. Serxatra serguvendiya birayê Lezgîn. Serxatra cemaeta Goyiyan xêrhatina wan 5 milyon kene diyarî gelek spas her bijî. Sen kollip gerek düşman ezin Dor kollip gerek düşman Hey hey Hay hay memo Janra memo Medyanım medyanım memo Hay hay memo Janra memo Medyanım medyanım memo Yalla. Hadi. Birayê Ümit. Ümit ê Rehmî Şerma Dêrawînê. Serhat û Serkomendiya birayê Mihemed. Şavê ku zava selimnê gandê. 100 milyon diyarî kiriye gel spas. Yalla. Hadi. Hey hey Wazaç bişkek mama Hey Biş bişkin ben anam Mem yaram mem yaram Biş bişkin ben anam Mem yaram mem yaram Yalla. Hadi. İş. Şov. Sergovenda hêja Dilal birayê Mihemed Mihemedê Tahir şehre ma Dêrahînê. 100 milyon kene diyarî serxatra serî binê komedê çavê bi ku zaman. Serxatra bi tîna mêvanan gelek spas bo diyariya hevalê Mihemed xêr û xweşî. Hey ha. Wajaç bişkek mama Biş bişkin neriyan Wajaç bişkek mama. Serxata sergovendiya برای محمد. سری بینه گومنده 5 میلیون کنه دیاری. گلش باش با دیاری حواله منده. حیران یلا بشی. برو بینه گومنده سر شما. برای شیخ میوش شیخ میسه جدیه حجی شکر. سرخات را سرگومندی برای محمد. سری بینه گومنده. بخیر هاتنا خالق بای عگید عشیرا گویان. گلش باش با دیاری حواله شیخ میوش. Aman aman şoyme kan ya emini Değil aman şoyme kan ya emini Aman aman tüve kimin namini Değil aman tüve kimin namini Aman aman şoyme kan ya hakkı Değil aman şoyme kan ya hakkı یلا بشی. برای سابای حواله اثبات. سرخاطرا کمونیستی که با مصطفی یدرم هر دو چاوتی 5 میلیون که ندیاری گلس باش با دیاری حواله اثبات. سرخات سری بینه گمده خیر هاتنا همین میفانان. گلش باش با دیاری برای هادی خیر خوشیم. حیران بشی سرگوان. سر شما. یلا. سرگمنده برای احیام. سری بینه گمنده 100 میلیون که ندیاری گلش با سر بشیم. برای لسکین آخر شهر ما دیراهینیم. سرخاطرا سرگمنده برای احیام. سری بینه گمنده 100 میلیون که ندیاری گلش با سر بشیم. برای محمد طاهر شهر ما دیراهینیم. سرخاطرا سرگمنده برای احیام. سرخاطرا چاوه بکو سوان 100 میلیون که ندیاری گلش با سر بشیم. برای احسان زرینی شهر ما دیراهینیم. سرخاطرا سرگمندی برای احیام. سرخاطرا سری بینه گمنده چاوه بکو سوان 100 میلیون که ندیاری گلش با سر بشیم. بله امستران دیاره جوان خاطرا برای سوای حواله اثبات. یلا. برای حجی. خاطر سرگومندیا خالی اکید خیر هاتنا توای میوانان. گلش پاس با دیاریا برای حجی خیر خوشی. برای حازم حازم جدیه حجی شکر سر خاطر سرگومندیا خالی خوی اکید 100 میلیون که ندیاری گلش پاس سر بشین. حواله فرات غذا بشیابم سرغاتا سرم نگانده چاوه بکوزاوا 100 میلیون دیاری کریش و دیرا برای فرات مالی آوا سر شوا. برای زوایی حواله امره سرغاتا سرگومنده برای عگید خیراتنا تابا دیوانان چاوه بکوزاوا 100 میلیون دیاری کریش سپاس. برای فاضل ادوان سرغاتا سرگومنده برای عگید خیراتنا تابا دیوانان چاوه بکوزاوا 100 میلیون دیاری کریش سپاس. برای عبدالله ناصر سر خاطر سرگومندیا خالی اگید سری بینه گومنده 100 میلیون که ندیاری گلش پاس سر بشین. برای عبدالله فرید سر خاطر سرگومندیا خالی اگید سر خاطر سری بینه گومنده چاوه بکوزاوا 5 میلیون که ندیاری گلش پاس سر بشین. Eşkuşum şama, agir berdam mama. Eşkuşum şama, agir berdam mama. Eşkerim xelquna, yeşik بدر احسن مالی آوا سر شوا. Şelem duna zürüle, nem hatu bilile. Şelem duna zürüle, nem hatu bilile. Dil biriyan biriyan, nura biraz gelmiyor. Dil biriyan biriyan, nura biraz gelmiyor. Yamına yamına, şinu şiyanamına. Yamına yamına, şinu şiyanamına. Rühanı sosuna, bulanlamak şeyine. Rühanı sosuna, bulanlamak şeyine. یلا دمشی. خاله جدیه حجی شکر سر خاطر سرگومندیا خاله اگید سر خاطر سری بینه گومنده خیر هاتنا توای میمانان 5 میلیون که ندیاری گلش پاس سر بشین. برای محمود آب شهر ما دیراهینیم سر خاطر سرگومندیا برای خاله اگید سر خاطر سری بینه گومنده چاوه بکوزاوان 100 میلیون که ندیاری گلش پاس سر بشین. شو سرم نگانده سر شوا. یلا هره بیشی. زاوای دلال سر خاطر سرگومندیا خاله اگید سر خاطر سری بینه گومنده بتونا میوانان 100 میلیون که ندیاری گلش پاس سر بشی. برای محمد طاهر شهر ما دیراهینه سرغاتا سرگومنده برای عگید شاوه بکوزاوا سرم نگانده 100 میلیون دیاری کریش سپاس. Şirinim şemmame, düşman sorulan hale. Aşirinim şemmame, düşman sorulan یلا شی. برای لزگی لزگی نام شهر ما دیراهینه سرغاتا سرگومنده برای عگید سرغاتا که این خاله طاهر. Çavê biko zava ser û binê banê 100 milyon diyarî kiriye gel spas. Yalla here bişî. برای شیخ می شیخ مثل جدی حجی شکر سر خاطر سر گمندیا خالی عگید سر خاطر سری بینه گمنده خیر هاتنا همی میوانان. 5 میلیون که دیاری که سپاس سر بشی. برای شفیق، شفیق عبدالکریم، شهر ما قلابان، 100 میلیون که دیاری سر خاطر سر گمندیا خالی عگید کیف یا خالی طاهر سری بینه گمنده 100 میلیون که دیاری که سپاس با دیاریا برای شفیق. Here heyra. Yalla bişî. Şap. Hey hey Bable gancut karine Yerman eman eman Bable gancut karine Damdu bir dağın ermana Ali geçir yeşiline Yerman eman eman Ali geçir yeşiline Damdu bir dağın ermana Aşirine şemae İnsan sonra hale Aşirine şemae İnsan sonra برای ناظم، ناظم حسین، شهر ما بیشی. سرواتا سرگمنده برای عگید. کیغاش برای طاهر. شب بکو زوا. 100 میلیون دیاری کریه گل سپاس. Here yalla. برای لطفی شهر ما دیراهینه 5 میلیون که دیاری سر خاطر سرگمد یا خاله خوی عگید سر خاطر سری بینه گمده گله سپاس با دیاری حواله لطفی، حواله سیپان، 100 میلیون که دیاری سر خاطر سرگمد یا خاله خوی عگید سر خاطر عشیرا دهی، عشیرا گویان، عشیرا سپرتیان، عشیرا شیرگان گله سپاس سر بشین. بله، برای دلشاد، دلشاد قدری ملحه، شهر ما دیراهینه. سلامت سرگمند یا برای عیدی. سلامت که قشا خاله طاهر. شاوه بکو زبا سرون نگوانده. 100 میلیون دیاری کریه شو دیاری دلشاد مال آوا سر شوا. برای فیضی، فیضی محمد طاهر، شهر ما کار هستان، 100 میلیون که ندیاری سر خدا سرگمند یا خاله عگید کیفش یا خاله طاهر گلک پاش با دیاری اول فیضی. Hey hey Geçik şu serganiye Yaraman aman aman Geçik şu serganiye Damdı bir dağ dermana Desti geçer yegevesine Yaraman aman aman Desti geçer yegevesine Damdı bir dağ dermana Şirinem şemmale İslam soruyor hale Aşirinem şemmale İslam soruyor. Yalla. اول ناظم، ناظم حسیه مرعان، شهر ما بیشی، 100 میلیون که ندیاری سر خاطر سرگمند یا خاله عگید کیفش یا خاله طاهر چاوه رکن زبان گلک سپاس سر بشیم. برای محمد، شهر ما بیشی، 100 میلیون که ندیاری سر خاطر سرگمند یا برای سلمان، 100 میلیون که ندیاری سر خاطر سرگمند یا خاله عگید کیف یا خاله طاهر چاوه بکو زبان گلک سپاس با دیاری حواله سلمان خیر خوشیم. Aha Vesta zemmelta zemmelan kodi nusta. Nazim, Nazimê Hizliyê Mer'an şehre ma bîşî. 100 milyon kêne diyarî serxatra sergomediya Xalê Egîd. Keyfxweşiya Xalê Tahir serî binê gomedê çavê bi kusavan. Gelek spas bo diyariya hevalê Nazim xêrê xweşî. Binmişin vatanına hey. Ve sazım ta Zemmelam koli başta Zemme sazım ta Zemmelam koli başta Zemme Yalla. Hadi. Hevalê Hüseyin, Hüseyin Abdülkerim. Ser xatra sergomediya Xalê Egîd. Ser xatra serî binê gomedê 5 milyon kêne diyarî gelek spas bo diyariya hevalê Hüseyin. Bibrim ba Zemme koli nosa Zemme bibrim ba Zemme koli nosa Zemme sta zemme ta Zemme koli nosa Zemme sta zemme ta Zemme koli nosa Zemme Yalla. Hadi. Xalê Emer, Emerê Bapîr. Ser xatra sergomediya Muxtar Emîn. Ser xatra serî binê gomedê 5 milyon kêne diyarî gelek spas ser bişî. Hevalê Sîpan, Sîpanê Cidiyê Hecî Şekir. Ser xatra zavayê xwe û xuşka xwe govenda wan.